ایک دعا میں پڑھیں گے کام خیر میرے خیر میں خیر حوصلہ کر رہا ہوں نہیں یہ تنگ نہیں کر دیتا یہ کمیز صاحبی نہیں تنگ کر دعا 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 بسم اللہ الرحمن الرحیم اید میرے کولا اللہ حافظی محمد و امامی و علی و خلفی و الفاؤتی و تفاو کر راسی والحسن جميني والحسين جساري هؤلاء حساري حسارو أحلي ومالي وجيراني وجداري وبرحمتك يا أرحم الراحمين لا بھئی سارا مجمع میں دم کر لے ہون تسا سارے بھلے سو میں ڈکیندہ رہا سا تسا وقت بھی بھلے سو چونکہ ہون میری تسبیح اتھو تائیں پہنچ گئی ہولے ہولے صلوات پڑھو ہولے ہولے خدا کدے نے بچانے حسین آئے ہیں خدا کدے چوری ہونی نہیں چاہی دی بندیاں نو پتہ لگے یہ حسینی نہیں تھے کاشا گم نہیں ہو دی خدا قدیر بچانے حسین آئے خدا قدیر بچانے حسین آئے خدا سن کے اج میرا ہی جھاکا لائے گئے مالک زندگی اندر آت فرماوے آج جشن سنے بہجا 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 ایک بچہ گم ہو گیا ہے بچہ آجا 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 آجا
خیام حسین خیام خیام حسین خیام حسین گم ہو گیا ہے آجا گیٹ تے آجا یہ سدھا وچ لگا ایتھے نصر وصر کائی نہیں من پتا میں کیسے مج مج پردا پیا ایویں رولا پاون دی لوڑی کائی نہیں اگے تو سا تھکے پیو شیر سنا بھائی کافر کھڑی گیا ہوں بھائی چاہیے چھاوے چولے والے کول بہ جا تو اج شیر سنیا تو آخ سنائیا تے وقت اگا جے میں سویرے تائیں موک بنیا تے وقت گل کرے ہر شیر نواؤ سی ہر شیر نواؤ سی تقریر علی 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 نبی کو عرش پہ اللہ نے بلایا تھا نبی کو عرش پہ اللہ نے بلایا تھا خدا زمین پہ بلانے حسین آئے قصور کوئی نہیں میں ٹوپی والے نے درے تیری زندگی میں بس سنا بھائی بکائے دی یاد کمیل پہن در کے لیے چلو کسی تو بہانے حسین آئے
شابان دا چن وچ مالک خوشیاں دا می برسایا شابان دا چن وچ مالک خوشیاں دا می برسایا شابان علی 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 خوشیاں دا می برسایا شابان دا چن وچ مالک خوشیاں دا می برسایا پاک رسول دا مہینہ شابان سنو ذاکرن سانی کڈنا سانی کڈنا بھائی یا علی سانی کڈنا شیر دے نال شیر پڑھنے جے اسا نثر کرن لگ ونجے تے ساڈے سوزی یادن جی نثر گٹایو نثر گٹ نہ نثر کر دے ہیں نہ رولا پینے ہیں بہ جا ملنگا بہ جا یکم نو بی بی پاک دی آمد ہوئیے دو خالی پھر تین شبان نو کیا ہویا ہے پھر تے کو بھیجی امال مجھ چین کا دل کا چین پھر تے کو بھیجی امال مجھ چین کا دل کا چین کتا سروار شکر تے سجدے آچایا جدر حسین واہ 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 اے پچھلے تسا ساڈے نال ہو یا اچھا اچھا کئی ہور پاتے ہاں اکے آکھے نے علی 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 اتنا شبان ہو گئی اتنا شبان ہو گئی بسم اللہ ملنگا تو گواہ رہے اے سمجھ میں نو میں بلاؤں ہوں تینو گواہ پہ بنے نا چونکہ سرخ کائے پہ تیری آہ نہیں ہوئے پہ اے تلے تا رڑیاں سیر دیئے نکلی ہوئی ہیں ہون نا گھبرا اوہ ٹوپی کی تی ودائی اوہ کاشا دسوئے وال ڈھاندے پہنو دے دوائی دسو سارے رال کے مالک زندگی اے جشن ہے جشن ہے تھوڑا جا موڈ بناون واسطے گل کیتی ہے ویسے تو میری مزا ہاں تہاڈی طبیعت بن ونجے جو کچھ کچھ بندے ان سیریس منہ کیتی بیٹھے جی میں سیریس مریض کول بندہ بیٹھا ہو ہسنا عبادت ہے تین شبان میں تین سنایا ہے تے بات ہن میں چار پیت پڑھدا تکڑا تھی میں گل پیا دا آئی چار شبان دی رات کیتا کرم بڑا تقدیر بھائی ضروریت سادری نیازا میں لگ گئی کٹ بھائی بھائی ٹائم بہت پیا
لفظ بدلے آئی سونتے تا دی ودھا لاؤ فضا سماتے عرشتے انوار کے دچا گیا فضا سماتے عرشتے انوار کے دچا گیا فضا سماتے عرشتے انوار کے دچا گیا ترجمة